پیرین ءَ چادر ءِ لمبا بند۔ یک ملکے ءِ بادشاہ ءَ چہ پیریں مردماں سک کنت ات۔ یک رندے آ پہ تر ءُ گرد ءُ شکار ءُ سواد ءَ کوہ ءُ جنگلاں روگی ات۔ بلے آئی ءَ وتی دراہیں ہمراہ ءُ کارندہان ءَ حکم دات کہ ہچ پیریں مردم ہمراہ کنگ مہ بیت۔ چرآئی ءِ کارندہاں یک مردے ءَ وتی پیریں پت سک دوست ات۔ آئی ءَ چیرکائی وتی پیریں پت گوں وت زرت ءُ آئی ءَ را انچیں وڑے ءَ چیر ءُ زیر کت کہ کس ءَ نہ دیت۔ وہدے بادشاہ ءَ اے کاروان ءَ تچکیں راہ گوازینت ءُ بزیں جنگل ءِ تہا ایر کپگی اتنت، تہ آہاں پکر کت کہ جنگل ءَ و ما ایر کپیں، بلے واتری ءَ اگاں ما راہ گار کت، گڑا چے بیت؟ اے بز ءُ بے راہیں جنگل ءَ ما چونی ءَ وتی راہ ءَ درگیت کنیں؟ ءُ اگاں ما اے بز ءُ ترسناکیں جنگل ءَ گار بوتیں، گڑا الما مارا شد ءُ تن کشیت یا ما رسترانی آماچ بیں۔ چہ کاروان ءِ مردماں ہر یکے ءَ وتی ہگل تاچینت، بلے کسے سرپر نہ بوت کہ چے کنگ بہ بیت۔ بادشاہ سک حیران ءُ تکانسر ات کہ چون بہ کنت۔ باریں جنگل ءَ ایر بکپیت یا واتر لوگ ءَ بروت۔ ہمے گڑ ءُ منج ءِ تہا ہما مرد ءِ پیریں پت ءَ وتی چک ہلوت کت ءُ سوج دات کہ بادشاہ ءَ بگوش کہ چہ وتی اولاکاں، بزاں اشتر یا اپساں، یک ءُ دو ءِ چکاں ہمدا جاگہے بہ بندیت۔ گڑا ہما اولاک وتی چکانی جاہ ءَ وت درگیجیت ءُ واتری ءَ شمارا ہچ جیڑہ ءُ جوکم نہ بیت۔ وہدے ہما مرد ءَ بادشاہ ءَ را اے سوج دات، تہ آ حیران بوت ءُ جستی کت کہ ترا اے سوج کئیا دات؟ مرد ءَ پہ ترس ءُ بیم پسو دات، بادشاہ، من زاناں کہ وہدے تو راستیں گپ ءَ سرپد بہ بئے، تہ منا را راہے روئے گوں۔ بلے چیر دیگ ءَ ہم نوں پائدہ نیست۔ راستیں ہبر اش انت کہ من وتی پیریں پت چیرکائی گوں وت آورتگ ءُ منا اے سوج ہمائی ءَ داتگ۔ بادشاہ چہ وتی پیریں دژمنی ءِ لیکہ ءَ سک پشومان بوت ءُ ہما دمان ءَ آئی ءِ پت ءَ را گلائشی کت ءُ پت ءُ چک دوئیناں مز ءُ بکشیت دات۔ پمیشا گوشنت کہ پیرین ءَ چادر ءِ لمبا بند۔ History maker Balochi.